قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا تهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. قال فأخبرني عن الساعة. قال ما المسؤول عنها بأعلم من السائل. قال فأخبرني عن أماراتها. قال أن تلد الأمة ربتها وأن ترى الحفاة العراة العالة رعاء الشاء يتطاولون في البنيان. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی مسجد ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وھد ءَ مارا و شمارا نیکی کارانی سعی و توفیق نصیب فرمائینت۔ عزیزان گرامی، مروچی من لوٹت کہ شمے دیما حدیث جبریل ءَ پیش بکئیں کہ ہر انسان بایدیں کہ حدیث ءَ ہوش بکن۔ اشی توکا پوری دین و دین مکملیں شعبہ جات مان انت، دین پوریں دائرہ اشی توکا مان انت۔ اے بالکل ہم آخری دور واجہ قبل از وفاتی یعنی نزدیک انت۔ اے واقعہ پیش اتکگ ات۔ تو اے واقعہ اے وڑا انت، اشرا مختلفیں راویاں روایت کتا، حضرت عمر بن خطاب، حضرت عبداللہ بن عمر، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ بن مسعود، ان مختلف راویاں اے حدیث روایت کتا۔ تو اے باز اہمیں حدیثے۔ اے حدیث ءَ را گوشنت حدیث جبریل۔ اشی توکا منا و ترا بازیں معلومات، اے وتی دین بارا بازیں سرپدی ملیت۔ حضرت عمر بن خطاب والا روایت ءَ چی میں حدیث بیان کنگا ہوں۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ راوی، حدیث را مسلم شریف روایت کتا و مشکات بھی۔ فرمائنیت حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، قال: بينما نحن عند رسول الله صلى الله عليه وسلم، یک روچے ما نبی کریم صلی اللہ علیہ وسلم دربارا موجود اتی، یعنی مسجد نبوی توکا، اذ طلع علينا رجل، تاکہ یک مردے نمودار بوت، یک مردے اتک مسجدا، شدید بياض الثياب، گدی بالکل اسپیت اتنت، اور یک میلی مطلب آ گدے توکا نیستا، یک ڈبہ و داغی تک نیستت۔ اسپیتیں گد ظاہر ہے کہ داغ بھی، ڈبہ بھی، بالکل نوک گورا کتگ اتاں، انو توکشے زانا درزی چی آورتگاں، یعنی بالکل شدید بیاض الثیاب، یکدم اسپیتیں گد اتاں۔ شدید سواد الشعر، مودی بھی یکدم سیاہ اتاں، سر و ریشانی مودی سیاہ سیاہ اتاں، یعنی جوانی ات، یک نوجوانی مردے ات، گدی بھی اسپیت و صاف و شفاف و جندی بھی خوبصورت۔ دگہ روایتوں کا حسن الوجہ، یکدم خوبصورتی ات، چہرے باز خوبصورت ات، چمک دمک توکا ات۔ لا يرى عليه اثر السفر، سفر کوئی آثار آئی سرا نمایاں نیت۔ ڈنی مردمی اتکا، سفر چی اتکا، ظاہر سفر آثار باید آئی سرا ببا۔ وجہ اشی کہ ولا يعرفه منا احد، مئے توکا کس آرا پجا نیارگا انت۔ ہر یکی دومیا را اشارہ کنگا، یکی دومیا را چارگا۔ فنظر القوم الى بعضهم، وت موتا یکی دومیا را چارگا لگتا، ہر کسی جواب ہمیشہ کہ ما نزاناں۔ اے مرد ات۔ نو کہ مدینہ مردمی نہیں، ظاہر ڈنی مردمی، ڈنی مردمی بایدیں سفر آثار، دنز و گرد و غبار آئی سرا بی بی۔ آئی گد و پچانی سرا، آئی ریش و مودانی سرا کوئی سفر آثاری تو بی بیت۔ ظاہر ہے کہ ڈنی مردم سفر کے دنزانی توکائیں کہ تو بہرحال ما نہ پجائی کارن، نہ آئی سرا سفری آثار است۔ حتى جلس إلى النبي صلى الله عليه وسلم، اتک و نبی کریم صلی اللہ علیہ وسلم دیم پہ دیما دوزانو بوت و نشت۔ فأسند ركبتيه إلى ركبتيه، وتی کونڈی گوں نبی کونڈ مبارکا ملارینتاں بالکل، یعنی یکدم گوں نبی کونڈا ٹچ نشت۔ ووضع كفيه على فخذيه، وتی دستی نبی کونڈ مبارک سر ایر کتنت۔ یعنی انچو قریبا پدو دستی زرت و نبی کونڈانی سر ایر کت۔ ما درو حیران اور ما عجیبی تعجبی توکا اتیں۔ تو ما درو حیرت توکا اتاں، وقتی کہ مرد اتک اے ہیئت سرا، اے حالت سرا گوں واجہ کونڈ پہ کونڈ بوت۔ دگہ دشمنی نہیں کہ ما پریشان بباں، نہ تیر تپنگی گوں، نہ دگہ اسلحہ گوں، سلاح وغیرہ ہچی گوں نہیں۔ اور واجہ بھی اشاش بشاش، مطلب اشی کہ چرائی چی دگہ ہچ وڑیں یا خوفی چیزی ہم نہیں، بلی ڈنی مردمی، بلے امن توکے سجے واقعہ، لہذا ما درو نشتہ حیران۔ وقتی کہ اتک، ما ویسی تعجب توکا اتیں چونی نہیں۔ گڑا گوشگا لگت، وقال يا محمد أخبرني عن الإسلام۔ منارا حال بدے اسلام متعلقہ منا بگوش گوں کہ اسلام چی، من لوٹی اسلام بارا بزانی، منا حال دے اسلام بارا۔ نو آخری دوریں واجہ۔ اللہ رسول جواب دیگا انت۔ فقال رسول الله صلى الله عليه وسلم، الإسلام أن تشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان وتحج البيت إن استطعت إليه سبيلا۔ واجہ جواب فرمائے کہ اسلام ہمیں چیزے نام انت کہ درساں چی ساری تو بگوشے، أتشهد أن لا إله إلا الله، اللہ چی علاوہ دیگہ کس عبادت لائق نہیں، اللہ چی سوا کوئی معبود نیست، نہ لات، نہ عزی، نہ منات، کس نہیں اللہ چی سوا، کوئی اللہ چی سوا دیگہ معبود نیست۔ اور ای گپے گواہی تو بدیے کہ بے شک محمد اللہ رسول انت۔ ای گپے گواہی دیگ اسلام اولی بنیاد انت۔ انو ای مسجد ما شما گندگا اشتگا چار پلر انت۔ تو اسلام پنچ پلر انت۔ اسلام گوں وتی پنچ پدیانکانی سرا، پلرانی سرا اوشتاتا۔ کوئی بھی یک پلری، یک پدیانکی تو جدا کت نہ کنے۔ اولی اسلام پدیانک، بني الإسلام على خمس، اسلام کہ پنچ چیزیں سرا بنتا۔ اسلام بنیاد کہ پنچ چیزیں سرا، آئی توکا اولی چیز کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ صرف یہ نہیں کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، ما ہم ما محمد مننا، ما بھی محمد مننا، لیکن محمد چی بعد دگہ یکی ہم منیت، ایشیا بزان کہ کلمہ نہ ونت، ایشیا بالکل کلمہ نہ ونت۔ چند روز ساری ذگریانی ملا بائیان، ملا بائیان ولد یار محمد، ذگریانی ہست و نیست، ذگری ہمیشہ ہی سر چلا گیا۔ تو دو نوجوان جو اسلام قبول کتا، ماشاءاللہ، شتگا ایشی کرا و ملا بائیانی اولی گپ ہمی بوتا کہ ہر نبی ءَ گوشتا کہ آئندہ نبی کیتی آئی سرا ایمان بیارت۔ لہذا محمد ءَ گوشتا کہ مہدی پیدا کہ آئی فالو بکنے، آئی سرا ایمان بیارت۔ خدائے قسم ہے کہ محمد رسول اللہ کدی بھی نہ گوشتا منا چی بعد دیگہ نبی پیدا کہ شما آئی سرا ایمان بیارت۔ محمد صلی اللہ علیہ وسلم پشتا ای انچیں دروگی چو مچا مکنت۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم الٹا فرمائیں، منا چی بعد 30 نبی کیتے، درو دروگ بند، درو دجال، كلهم يزعم أنه نبي وأنا خاتم النبيين لا نبي بعدي۔ منا چی بعد 30 دروگ بندیں مردم کیتے، جو گوشاں کہ ما نبی ہاں، لیکن منا چی بعد کس نبی نہیں، ما آخری نبی ہوں۔ واجہ فرمائے، اگر منا چی بعد نبی بوتے، گڑا عمر بن خطاب بوتگ۔ اگر منا چی بعد واقعی دیگہ نبی آگی بوتے، گڑا نبی کے بوتگت؟ حضرت عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ۔ لیکن منا چی بعد نبی نیست۔ لیکن اللہ رسول وقتی کہ مہدی بارہ فرمائتا، آ بھی صاف فرمائتا۔ حدیث پچ کا موجود ہے کہ منا چی بعد منی اولادانی توکا یکی کیتے کہ آئی نام منی نام بی، آئی پتے نام، ماتے نام بی، منی پت و ماتے نامانی گوں ہم نام با۔ اللہ پاک آئیارا شپ شپ یک طاقتی داں، امتارا آ متحد کنتی۔ اور آ مطلب اشی کہ پوری نشانی واجہ بیان فرمائنت کہ آ مطلب پوری مسلمانان اتحاد کن، پدا حضرت عیسیٰ ہمائی دورہ کے اور حضرت عیسیٰ و آ مل کر جہاد کننت، خنزیر ختم کنگ بیت، صلیب ختم کنگ بیت، یہ سب کچھ خلاص کنگ بنت۔ واجہ فرمائے، پورے دنیا توکا اسلام بول بالا بیت، امن بیت، چین، سکون و آرام بیت۔ حتیٰ کہ اگر یک اناری تو بزور، ہما انار ترا چتری واسطہ بس بی، انچیں بلائیں اناری بیت۔ دنیا توکا امن و چین، سکون و آرام بیت۔ اے جنگ و جدل نام نبی، ہرکا انچو سیر بی، کس کسرا زکات زوروک نبی۔ ترا زکات گونا زوروک نی۔ صدقہ مال ترا گونے زوروک نی۔ اے مادی کہ اتکگاں، ہر روچ جنگ و جدل، انو بھی جنگ ہے روس و یوکرین ہے، انو بھی جنگ۔ نہمی روچے، مرچی دہمی روچے جنگ۔ سمجھتے چلو ساری نیٹو کو افغانستان جنگ بوت۔ ایشی ساری جاپان، امریکہ جاپان آرا جت۔ جنگ، اولی جنگ، دومی جنگ، یعنی کہ عالمی جنگ بوگا، ایشانی آگا چی بات۔ ای اتکگا و ہمائی دعوا بند نہ بان۔ خدائے قسم، ہمائی کہ اتکگا دعوا بند نہ بان۔ سمجھتے نا؟ حضرت مولانا خالد محمود صاحب ہم لندن والا، چون وشی واقعی لکھ دی، گوشی کہ غلام محمد قادیانی مردمان سوچت کہ ایدگہ نبیانی گدانی تذکرہ است، جیسا حضرت یعقوب گد، سمجھتے نا، حضرت یوسف ہم پشکار گو منی پتے چما لتار، یعنی لمبا تفسیر ان منی موضوع آنے۔ تو شو کہ ما بھی وتی غلام محمد قادیانی جو شانی نبی ہیں، اشی گدانا بیائے ما شما انچو تبرک کنن نے، تقدس کنن نے، اشی بھی چرچا کنن نے۔ ایشاں ای گدانا برگیت یک ملک توکا۔ ہم ملک نام انو من ذہنا فراموش ہیں، اودا برن نہیں۔ فرمانی ما ای روچا قدرتا ہمودا تو ہمیں ملک توکا۔ ای گد کہ آرگ ما اودا لوٹاں کہ ما اودا قادیانی مچی، ما لوٹاں کہ قادیانی آنا، یعنی یک بلائے پروگرام کنا، ہمیشہ لوٹت کہ گدانی تقدس و احترام بارہ گپ بی۔ قدرت ای گد انچو کہ ملکا سر با، سمجھتے نا، ہما جو ملک بادشاہ ہیں، آ ملکارا، ہما بادشاہ ایشاں وتی راہ آورتگ ات۔ ہما ملک بادشاہ ایشاں وتی ہم خیال کتگ ات۔ قدرت ای گد کہ سر با، آئی دگہ یک جرنلی چیہی ملک توکا قبضہ کن تو ایشی حکومتی ختم بی۔ علامہ خالد محمود فرمانی، ای شومے گد کہ اتکو سر بوتا، بیچارے حکومتی شو۔ یعنی ای وڑ، یعنی ایشی، ای گپارا پوری دنیا توکا پدا واجہ شنگ کتگا، علامہ خالد محمود صاحب لندن والا۔ خالد محمود سومرو دگری، آ دگری، آ بلائیں عالمی بی۔ وفات کنتے۔ تو گوشگے مقصد اشی، عرض کنگے مقصد اشی کہ کدی بھی اللہ رسول نہ فرمائے تا منا چی بعد دگہ مہدی کے۔ اگر اللہ رسول چو بگوشتیں بالفرض، گڑا اے سجیں عرب چمہ چرتو گیشتر عربی زاناں، سجیں قرآن و حدیث علم آنا موجود ہے، گڑا آہاں نیت کدے تربتا؟ اگر قرآن و حدیث بوتیں، کوہ مراد تربتا، اے درو اتکگت، ادا منا و ترا جاگہ نہ بوتگت۔ اے سجیں زمینان عرب وت زرتگتاں، ادا بنگلہ بستگت، ادا چی کتگت، ادا ہوٹل و کارخانہ بوتگت۔ اے گڑا چو ستکگیں تربت نہ بوتگا منی دوستاں۔ وقتی قرآن و حدیث توکا ای چیز تذکرہ بوتی، واللہ سجی دنیا لا علم ہے، ہمیشہ چیز سوا بس۔ صرف ہمیں معلوم ہے کہ سجی دنیا لا علم بارہ۔ اللہ رسول کدی گپ نہ جتا کہ منا چی بعد دگہ نبی کیت۔ قرآن توکا اللہ پاک فرمانی، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ قرآن سربر انگتی گپ ہو۔ قرآن آ چی سربر بوگے کوشش کنے، عجیبی ایشانی خیالات۔ لیکن صاف ظاہر ہے، آ وچاری کہ منی دہ یک بند مبی، منی مستری بند مبی، منی سرداری بند مبی، لہذا ای قومار انچو، یعنی کہ داشتا کہ تو چیے گما کنے؟ ماستون نا، تو چیے گم کنے؟ قیامت ما وت تی دستا گرے، ای ہمیں گپا گلا۔ واجہ قیامت وت میں دستا۔ لیکن یاد بدار، قیامت تا گڑا تو زانے کہ اب کیا پچھتائے ہوت جب چڑیا چگ گئی کے۔ نو تو زانے کہ من چیچو غلط کت۔ تو بہرحال واجہ فرمے اول و کلمہ وانگ انت۔ کلمہ ہما وڑ وانگ کہ محمد ءَ را آخری نبی سمجھگی انت، آخری رسول سمجھگی انت۔ الفاظ دیگر ایشی ترجمہ ایشی کہ محمد ءَ را حرف آخر سمجھگی انت۔ بس جب تک تو محمد ءَ را حرف آخر نہ سمجھے تو ایمان جن، ایمان ءَ را ضرورت نہیں، اللہ پاک ءَ را ایمان۔ یعنی محمد تی حرف آخر بھی۔ ہاں، محمد صلی اللہ علیہ وسلم فرمائے، منا چی بعد حضرت عیسیٰ کیت، لیکن حضرت عیسیٰ دا شریعت قائم کنگا نہیں تھی۔ ہمیں قرآن و ہمیں حدیث سرا عمل کن تو مردمان عمل فرمائی۔ یک مودی ٹالی بھی شیشی وانگو نبی۔ تو آ نبی، آئی نبوت انکار نہیں، لیکن ادا نبی بن کرنے، ادا نوکیں شریعت نزوری نہیں، بلے آئی نبیت بھی گون انگوارا۔ جیسے کہ اگر سعودی بادشاہ ادا کہتے ہیں، ادا بادشاہ نہیں، بلے آئی بادشاہ یارا گون چے ایک ملک بادشاہ۔ لیکن اشی مطلب نہیں کہ بادشاہی ختم بو، نا، بادشاہی ہستیں کہ آئی چہ پروٹوکول دیگ بو۔ لیکن آ ادے بادشاہ نہ، ادا آئی قانون نہ چلا۔ تو حضرت عیسیٰ کہ کہتے آ، یعنی کہ نبی، بلے آ وڑی نبی، نبی کہ آ مطلب نوکیں شریعت، نوکیں کتاب، نوکیں حکم جاری کرنا۔ ہمیں مسلمانانا متحد کا، ہمیشانا جہاد پرمائی۔ یہ مروچی کہ انڈیا توکا تو برو چی حال، خدائے قسم آ ویڈیو چارگ نہ بنت۔ ای ہندو گوں تپرا مسلمانانا جنگا انت۔ جنکانا گرا ہلار کنگا اوشتکانی۔ کارچی گون ہر کسارا بگر ہلار کناں کا دور دیاں کا، ہر ہچ پرواہ نہیں، آئی حکومت دی ہے۔ مروچی ظلم و تشدد انتہا، انسانیت بھی گار انت بال کتا۔ یہ پوری دنیا مسلمانی حکمران درا واباں، یہ ہر یکی گیش چوت نہیں۔ یکی ہستی چونکہ لٹ گونی ہر جاگہ، بس ای لٹ تی کجام روچ کارے درکے؟ ای لٹا کارمرز کا، کچھ کہ لٹ تی چونکہ گونی ہر جاگہ دست آئیں۔ ای لٹ منی خیال ہے، ہچ فائدہ درد دوا نہیں۔ تو عزیزان گرامی، اولی گپ تئی کلمہ سیدھا بوگ انت۔ اشی ءَ چہ بعد واجہ فرمائیں، وتقیم الصلاۃ، وتی نمازاں قائم دارگ۔ آئی اسلام بارہ جس کو واجہ جواب دیگا، نماز قائم دارگ۔ یاد بدار، نماز وانگ اللہ رسول نہ فرمائیں۔ نماز وانوک و مچی جمعہ پرا جمعہ کے تو نماز وانی، یا کہ ای عید پرا عید نماز کنت، یا کہ گل و شادان یا روچا دلی لوٹی نماز کنت۔ ورنہ چی مردم مچیں کہ سالانی سال آئی گوشا فجر کدی بھی نماز و قرات نہ کپیت۔ مچی انچی مردم کہ زندگی برا ای گپا جت کت نہ کن کہ فجر امام پشتا من شتگون و ما اشکتا فجر چی وانگ بیت۔ الا ما رمضان کہ آ گئے، سوری کتا نو آ گئے، رو فجر نماز کن۔ رمضان چی سوا گپاں۔ رمضان ادا اختتام بو، ادا ای واجہ نماز بھی پتہ بوت۔ رمضان چلگا، مسجد رشت، رمضان خلاص، نماز بھی ختم، مسجد ویران۔ مسجد مرثیہ خواہیں کہ نمازی نہ رہے، یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ رہ گئی رسم اذاں روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی۔ ای حالت اتکا مسلمانانی۔ مرچی مسلمان ای حالت سریں، کدی تو نہ سوچتا۔ نبی دورا منافق کہ دلے توکا اسلام اس قبول نہ کتا، آ ہم بھی نماز یلہ دیگہ جرات کت نہ کتا۔ مروچی میں دینداری طبقہ، میں ہما طبقہ کہ حج حساب نہ بنت، میں ہما طبقہ کہ تو آئیا چی امید دارے، آ بھی وتی نماز قضا کنا۔ تو منی عزیز، مروچی نماز گوما ہما حشر کنگ بوتا کہ گپ جنگا بی۔ تقیم الصلاۃ معنی اشیں کہ وتی نماز آرا قائم داری۔ اچو کہ ما شما گدان اچو وتی قائم داشتا تو پیش دار یک مردمی کہ بے گدی۔ گد قائم داشت ہر کس۔ ہر انسان وتی گد قائم داشتا، چمپل قائم داشتا۔ پیش دار مردمی کہ آرا چمپل پادانی، الا کہ گنوکی گہیڑی آئی گپا من نہ ہوں۔ قائم دارگ مطلب شی کہ آ چیزا تو چوتا جدا کت مکنے۔ قائم دارگ مطلب شی کہ ترا بھی آ چیزا مبی۔ قائم دارگ مطلب شی کہ تو آ چیز لازم و ملزوم ببے۔ ورجل قلبه معلق بالمسجد، تئی دل گوں مسیتا لونجان ببی، تئی گوش منتظر بانگ ببا، تئی فکر گوں نماز ببی، ترا معلوم ببی کہ کدی منی نماز شروع بیت و کدی ختم بیت، ترا وتی نماز غم ببیت۔ اشرا گوشاں وتقیم الصلاۃ۔ پدا ہمیں ملائی گوشتا کہ قرآن توکا نون و میم و الف و زے منا پیش دار۔ لفظ نماز قرآن توکا گوشتا کہ بیٹا منا پیش دار۔ قرآن زانا بلوچی زبان نازل بوتا، مردمار پورا کندک کے وہ۔ قرآن زانا فارسی زبان نازل بوتا۔ اللہ کے یعنی قرآن آرا گوں فصاحت و بلاغت گوں نازل کتا، چیلنج دا۔ بیارے وڑے قرآن یک سورتی، آ وتی قرآن توکا عجمی زبان استعمال کن۔ تو قرآن توکا نماز، صلاۃ معنی چی نا؟ صلاۃ معنی دعا کنگ۔ شر گڑا دعا کنگ صلاۃ معنی ٹھیک ہے، من منت۔ آیا دعا واسطہ وضو لوٹی؟ اللہ پاک فرمانے، اے ایمان والا ہاں، اذا قمتم الی الصلاۃ فاغسلوا وجوہکم، پاد کا شما نماز ارادہ کنے، یا پھر وضو کنے۔ وضو طریقہ سوچ دا، دیما شودے، دستاں شودے، سرا مسح کنے، پاداں شودے۔ دعا واسطہ وضو ضرورت نے کدی۔ حتیٰ کہ انسان جنب حالت بھی دعا کو دکا، دعا حالت جنب بھی بیت۔ نبی نفرمان شوتی لوگیان کرا روی دعا بوانے، آ ٹیم کجام حالت تھی؟ بالکل جنب حالت دعا کنگی اللہ رسول حکم دات۔ تو دعا واسطہ وضو وتی واسطہ غسل تک ضرورت نہیں۔ تو گوشی نماز، صلاۃ معنی دعا، دعا گڑا دعا واسطہ اللہ پاک نہ گوشی کہ شما وضو کنے۔ لیکن چی کنے وتی قومارا بس انچو شش و پنچ۔ قومارا الگ کنفیوزنگ گپ نہیں، بس کم و شعور گپ ہیں، کم و عقل گپ ہیں، کم و تو وتی حق تلاش بو تو فوراً زانے کہ ادا ہچ نیست۔ لیکن چی کنے اشانی کرا بس گوشی، بس یہ درو بس ایشی کہ نور برا، درو پیغمبر ذات آ، پلانی تو پیغمبر ذات ہے، بیا میں مدد تا بکن، اشانی کار ہمیشہ یہ درو نور برا پیغمبر ذات آ۔ پیغمبر کے؟ ہما پنجابی کے اتکا ہے، ہما پیغمبر۔ او گوشی کہ اللہ کرا نور پاک اللہ کشا نشتا، اللہ توبہ نعوذ باللہ انچو کمزور کار دے، نور پاک ضرورت ہے۔ اللہ را ہمچو یعنی کہ تمائی اللہ قرآن تو گوشی منا کس شریدار نیست، نہ منا کسی حاجت ہے، نہ من کمزور ہوں کہ میں کر شریک بکی۔ اللہ صاف فرمائنی، ولم یکن لہ شریک فی الذل، اللہ را ضرورت نہیں۔ تو اللہ چون یا یعنی کہ پدا ایشی چوک، یعنی کہ چراغ خدا داد، ای بھی ادا پیدا کو، اشرا بھی پرشتہ بو، ہمودا 40 سال ہمودا داشت عرش سرا۔ پدا آورتا واجہ عربی نہ زان۔ 40 سال گوں پرشتہ انگا تو عربی نہ سکے۔ پدا گوشی نور پاک، نور پی لفظ قرآن کجا است عربی ءَ؟ تو گوشے نون میم الف و زیا پی تو امری پیا سے نقطی قرآن پیش دار عربی توکا۔ چمود آتکا عربی ہم نہ زان۔ تو ای حال ہے، پدا ای سجا ایشی چک و اولاد نور برا۔ مسلماناں خدا قسم وتی اسلام بسمجھت، ورنہ اللہ مارا شمارا انچو گیت نہ یاد بدار۔ انو یک نوجوانی مسلمان بوتا فیصل نامی نی، وتی دل و ست نماز تک کتا، پدا اشی مردم اشرا داتا لٹ جتا، پدا دوبارہ ذکر فرماتا۔ پدا دوبارہ، یعنی من تو انچو کمزوراں، مارا مورے ما گوشا نوا، منی تی فٹی زمین نواستا من تو تر کوشارینا، لیکن اودا کہ یکی مسلمان بی، من تو آئیے دست گرگا تیار نبا۔ اگر یک ذکری بے، گوشی من مسلمان بوتگو منی مدد تا بکنے، 1000 مردم توکار 5000 بھی نہ ملی۔ یعنی من تو آئی مدد تا بھی تیار نہیں۔ اپنی مدد آپ۔ ایشانا کہ برتا اشرا داتا لٹ اشرا جتا۔ گوشی منا نجتگی، ترا کہ نجتگی تو مسلمان بوتے پدا چونے تو دوبارہ ذکر کو ترا نجتگی وسر وت۔ عقل مندی مردم وت یعنی کہ قضیہ جوڑینت کا۔ ہاں، من پمیشا دوبارہ ذکری بوتگو یعنی مرتد او نفسی مرتد، من مرتد، چہ زندی درو مرتد زندی کا۔ کہ منی ماتا ساد گورا کتا کہ وتر کشی۔ گڑا اللہ قرآن توکا گوشی بلی تی ماتا وتر کشتگا تو پدی اسلام یلا مداتی۔ اللہ قرآن توکا فرمائنی، وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا، مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا۔ اگر تی مات و پت ترا گوشن وتی دینا یلا دے، آئی گپا مزور۔ یا برینا 100 رندا وتر بکن۔ اللہ قرآن گوشگا۔ لیکن چی میں کمزوری انت۔ خدا قسم مسلماناں من تو ای جست قیامت من و ترا بیت کہ یکی مسلمان بوت وارا چی ساتھ دات؟ تو چی کت آئی واسطہ؟ ای بارہ من و ترا اللہ جست کا، رب کعبہ قسم انت۔ من و ترا چھٹکارا نہیں، ای گپا یاد بدا۔ تو بہرحال اللہ رسول فرمائیں، وتؤتي الزكاة، اشی اچ بعد زکات دیگ۔ اشی اچ بعد فرمائیں، وتصوم رمضان، رمضان ماہ روچگ دارگ۔ اور ہمیں نوجوان ار گوشگیں کہ ایام بیض قرآن مانے، ما ایام بیض روچک دارا، ما چرتو گیش روچک۔ کجا قرآن ایام بیض مانے؟ خدا قسم قرآن توکا ایام بیض روچگانی بارہ نیست۔ ایام بیض حدیث مانا۔ قرآن ہچ جاگہ مان نہیں کہ ہر ماہ سے روچ روچک ببیت۔ قسم خدا مان نیست۔ اگر مان بیار آیتا، منی خیالا مان لکانی برے قرآن ونتا، الحمدللہ۔ یعنی میں گپا گوں، یعنی گوتی چی گوشنتی ہما یقین ہے گو ما گوشگان تو بیار ایام بیض قرآن پیش دار۔ قیامت تک تو پیش داشت نہ کن۔ حدیث توکا۔ گوشی ما ہر ماہ سے روچ یعنی روچک باں، سالی 36، شما رمضان 30 روچ روچک بے، ما چہ شما گیش روچک باں۔ اگر تو روچک بے، ای وہ فرض نہیں ہے۔ اگر تو 10 ذی الحجہ نویں روچا روچک بے، فرض وہ نہیں ہے۔ روچک بوتے ثواب رسی، مثلاً مسلمان بی ترا ہم ثواب نہ رسی۔ چیا کہ روچک بوگے واسطے یا بری دینے توکا حق ضروری۔ تو نہ، تو ہرچی بکن ترا ثواب نہیں۔ سمجھتے؟ میں مسلمانی اگر 9 ذی الحجہ نویں روچا روچک بی بی ایام بیض عرب دنیا ثواب رسا۔ لیکن رمضان روچک ثواب واسطہ نہیں ہے۔ رمضان روچک فرض انت، فرض، فرض۔ رمضان یک روچے روچک اگر تو مدارے بلا عذر، پدا پورا زندگی تو آ روچے بیرم بدار، آ روچے ثواب تو حاصل کت نہ کنے۔ تو رمضان پیداک انت، آئی روچک میں واسطہ فرض انت۔ آ نفل نہیں کہ ما داشت ثواب رسی، نداشت مارا گناہ نہیں۔ ادا تو ندار گناہگار بے۔ روچک انکار کو تو کافر بے۔ فرض نماز انکار کفر ہیں۔ وانگا چی، نہ وانگا چی ترا گناہ رسی۔ وانے صاف داری ثواب رسی۔ تو صافیں گپ۔ فرض دگہ چیزے۔ فرض ای ضروری چیزے، ایشیا چی تو ہچ وڑا ہی وانگو بوت نہ کنے۔ اور واجہ پر فرمائیں کہ تو حج بکنے بیت اللہ اگر ترا گنجائش است۔ حج بیت اللہ اگر ترا گنجائش است، حج بیت اللہ کنگ تیسرا فرض ہے۔ ایشیا چی بات اے مردا چی گوشت؟ قال صدقت، تی راست انت۔ فعجبنا له يسأله ويصدق، ما حیران بوتاں، وت جست کنت و وت پدا تصدیق کنت۔ ایشی ءَ چہ بعد جستی کو، قال فاخبرني عن الايمان، ایمان بارہ من بسمجھائیں۔ واجہ فرمائے، ان تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بالقدر خيره وشره۔ واجہ فرمائیں، ایمان ای چیز نام ہے کہ تو اللہ سرا ایمان بیار، آئی درسیں پرشتانی سرا ایمان بیار، آئی درسیں کتابانی سرا ایمان بیار، آئی درسیں رسولانی سرا ایمان بیار، قیامت روچے سرا تئی ایمان بی بی، اور ای گپے سرا ایمان بی بی کہ تقدیر اللہ دستائیں، شر و حرابیں تقدیر درو اللہ نیمگا چی بنت۔ ای تئی یعنی ایمان انت۔ تشریح من شت نہ کن چہ کہ وقت من اجازت نہ دنت۔ لیکن ای بسمجھ منی عزیزاں، تو وتی طرفا شر بکن، تو وتی طرفا سب کچھ بکن، تدبیر درو بکن، وقتی نتیجہ خراب بو بسمجھ کہ اللہ تی تقدیر نہ کتا۔ سور بکن تر چک نہ بو بسمجھ تی نصیب نہ بوتا۔ دکانی پچ کا منن، اگر انگت ترا روزگار نہ رسی تی تقدیر نہ بوتا۔ ای بوت نہ کن کہ تو سور نہ کتا گوشے اللہ منا چک نہ داتا۔ کار نہ کنے، دکان پچ نہ کنے، روزگار نہ کنے، مزدوری نہ کنے، سجے روچ وپتگے، کار نام گرے، کار نام کار چے تو گوشے اللہ منا نہ دا۔ ای غلط انت۔ تو وتی پورے تدبیر بکن، نو اگر ترا چیزی نہ ملی، ای تئی تقدیر انت۔ لہذا تقدیر ہر حال مردم سرا کے، تقدیر دو قسم، تقدیر مبرم، تقدیر معلق۔ تقدیر مبرم ہمائیں تو ہر چوڑ بکا چیزی کہ تی نصیب ہے یا تر رسید۔ تقدیر معلق ہمائیں کہ تو اگر چیزی کت آ چھٹیت۔ مثلاً اللہ لکھتا تی چک مرچی بانے سرا چی کپی، سرے پروشی، تی چک مری، خدا نخواستہ۔ بلے ای بھی لکھتا اگر ای روچا تو صدقہ دا تی چک نرو بانے سرا۔ نو ہما صدقہ تو اگر دا آ روچا، یا تو مہمانی نان دا، یا کہ ای روچا تو فلان کار کت، یا ای روچا فلان عمل تو کو گڑا تی چک بانے سر نرو، تو آ کار کت تی چک نرو، شرط تقدیر معلق۔ تو منی عزیزاں، تقدیر معلق دعا چی بھی ختم بیت۔ تقدیر معلق ایک مردم تی واسطہ نیک دعا کو، آ تقدیر تی سرا میرے ختم کنگ بیت۔ تو انسان زانت نہ کہ منی کجام تقدیر معلق ہے، کجام مبرم ہے۔ لیکن تو بے وس ہے۔ ہما ڈاکٹر کہ آ زندگی بھر ہما بیماری علاج کتا، پر آخر ہما بیماری وتار گپتا۔ لقمان حکیم چونے بلائیں حکیمی بوتا، لیکن وقتی کہ آخری وفات بوگی بو گڑا دل و لاپ رت۔ وسی کو یک شاگردے کو واجہ من پلان دوا تی واسطے بگڑا گوشی، ایشیا چہ شتریں دوائی من بنائتا، تچوکی آپا بندی، بلے منی لاپ بندگ نبوگے، تقدیر منی سرا نو غالب انت۔ وسی کو علاج نبو، وفات بوت۔ تو حالانکہ آئی دنیا علاج کت، حالانکہ وتی علاج کت نہ کت۔ تو تقدیر سرا ایمان آرگ منی تئی سرا لازم انت۔ نو شی مطلب نہیں، من نماز نہ کی، من ہچ نہ کی، اللہ منی تقدیر جہنم لکھتا، جہنمی غلطی گپی۔ تو وتی تدبیراں شریں درسیں کاراں بکن۔ ای گپے سرا مچل کہ من نماز ہچ نہ کی، منی تقدیر اگر جنتی میں جنت، نی جہنم میں جہنم، ای گپا نہ کنے کدی بھی۔ ای بزن ترا شیطان پٹی پڑھائے نہ کن۔ اشیا چی بات وقتی کہ واجہ جواب دا گشتی، قال صدقت، گشتی تئی راست۔ اشیا چی بات گشتی کہ قال فاخبرنی عن الاحسان، من احسان بارہ بگوش۔ احسان بارہ من سمجھے۔ قال ان تعبد اللہ کأنک ترا۔ واجہ فرمائے، احسان ہمیشی کہ اللہ انچو عبادت بکن گویا کہ ترا بلگی کہ من اللہ را وت گندگا ہوں۔ ہمیں وڑا اللہ عبادت بکن۔ فإن لم تكن تراه فإنه يراك، اگر ای کیفیتی نہ بنی گڑا ای و کیفیت ضرور بہ بنائیں کہ اللہ ترا گندگا ہیں۔ ای کیفیتی ضرور بہ بنی کہ اللہ ترا گندگا ہیں۔ خدا قسم ہے کہ مروچی ما وتارا پدا ما شما درستان گوشی، آیا ما نماز کنم مارا ای یقین ہے کہ میں اللہ مارا گندگا ہیں؟ سوال پیدا نبی۔ ای یک سرسری یقین منی تی بنتا، ورنہ منی تی نماز مردم بگندی انچی وڑیا ما ای نماز وانا جیسے کہ مارا یقین نہیں کہ مارا اللہ گندگا۔ آ مردمارا کہ یقین ہے کہ منی اللہ منا گندگا ہیں، آ وہ لوگے توکا، بازارا، خلوت، جلوت، ہر جاگہ برابر ہو۔ سمجھتے نا؟ یکیا گو گوشی صرف من شتگوں یک لوگیا من دیستا کیمرہ لگتا۔ گوشی من انچو معزز بوتگوں، انچو وتارا محترم کتا، چہ کیمرہ من دیستا، من یقین تے کیمرہ لوگا ہو چارگا ہے منا۔ من نان وارتگا، من چار نان ورگی بوتا، مثلاً اشی کہ من دو نان وارتا گڑا من انچو وتارا کتا جیسے کہ ہر کا بوشی کہ ایشی چھترے مردم جہان ونی چہ یک کیمرہ یہ وجہ چی مرد خوف زو۔ تو اللہ ترا ہمینچو یقین ہے کہ من گندگا ہے؟ اللہ کہ وقتی ترا گندگا ہے، گڑا تو چون خلوت و جلوتا، تو چون وتی نماز و عبادتا، تو چون وتی زندگی دکانداری و کاروبارا اللہ خلاف شت کنے؟ اشی مطلب اشی کہ ترا یقین نہیں انگت تک۔ ای یقین بنائینگی کہ منی اللہ منارا گندگا انت۔ ای یقین جوڑ کنگی، یقین چون جوڑ بیت؟ ای ہما ٹیما جوڑ بی وقتی کہ تو، یعنی کہ ہما درس، بیان، دیوان و مجلس، واز و تقریر، بزرگانی صحبت، سمجھتے نا؟ وتارا وقتی کہ تو ہمیں لینا لگائے نو ترا ای لین حاصل بی۔ جیسے کہ تو شتے سال و چلہ و چار ماہ، ای کیفیت تی بنی۔ ای کیفیت چون نہ بنی کہ تو لوگا وقت کہ تی وسر وقت کیفیت بھی بنی۔ ای گپا یاد بدا۔ اشیا چی بات؟ مردا جست کو، قال فاخبرنی عن الساعة، منا قیامت بارا بگوش گو، قیامت عالم منا بدے، قیامت بارا منا بگوش۔ قال ما المسؤول فيها بأعلم من السائل۔ واجہ فرمایا، آرا کہ جست کنگ بوگا اے سوال کنوکا چی زیادہ قیامت بارا نزانت۔ یعنی صرف یہ نہیں کہ ما، بلکہ ما، تو، جہان ہے، کوئی بھی شخص قیامت بارا نزانت۔ قیامت انچی چیزی آئی بارا کس نزانت۔ اللہ پاک سورہ لقمان توکا فرمائنیت، ان اللہ عنده علم الساعة، بے شک اللہ کرا قیامت علم، وینزل الغیث، اور اے بوگ علم اللہ کرا کجا چی چور بی، کدی اور بیت۔ ویعلم ما فی الارحام، شکم توکے چک بچکی جنکی نیکی بدبختی چونی نیشی علم اللہ کرا انت۔ مرچی اگر ڈاکٹر مطلب اشی کہ ہما آلانی سرا چاری، ایشی توکا شامل نہیں، چہ کہ آلہ دگہ چیزی۔ آلہ ذریعہ زیادہ زیادہ تو گوشت کنے بچکی جنکی، بل تو نزانے شومی بی نگبختی بی، تو نزانے کہ ایشی عمر چچو بی، تو نزانے چچو سال زندگ بی، ای پیداک بی چچو ایشی زندگی انت، ہچ تو نزانے۔ اللہ پاک فرمانی شکم چیزے بارا کس نزان، یعنی آئی پوری اوصاف ہم کس نزان۔ وما تدری نفس ماذا تکسب غدا، او کس نزان باندا من چی کئی، باندا تو چی کنے تو نزانے۔ رب کعبہ قسم ترا ارادہ نہیں باندا تو کراچی روے، لیکن انچی مسئلہ تی سرا کپی اللہ مکا تی چکی بیمار بی سیدھا تو ایمبولینس گرے روے کراچی۔ تو نزان من کراچی روے۔ ترا معلوم نہیں کہ باندا من چی کئی، منا چی ملی، چی منی ضائع بی، بلے باندا تے روچو کہتے، آ روچے توکا باز چیز بوتو کاں۔ و من تو بے فکراں، بانداتی روچے ہچ بارا دعا نہ کناں۔ دعا بکن، اللہ منی بانداتی روچا شر بکن۔ پمیشا اللہ رسول فرمائے بگو، اصبحنا واصبح کل شیء۔ سمجھتے نا؟ ای سجے صبح و بیگہ جو دعا است، واصبح الملک للہ، مختلف دعا است۔ چی واسطہ؟ ترا فکر بھی نی بانداتی روچ شر بی بی۔ اللہ کرا وتی روچانی شری دعا بلوٹ۔ و اللہ پاک فرمانی، وما تدری نفس بأی ارض تموت۔ چر شما کس نزان کہ من کجام زمین ٹکا میری وفات کئیں۔ تئی ارادہ ہمیشی من وتی ملکا میری۔ اچانک تی سفری انتظام بوتی، موت ہمودا، ترا ہمودا موت و بارت و ہمودا تو مرے۔ دو چیز آدمی را ستاند بزور، یکی آب و دانہ، یکی خاک گور۔ آب و دانہ و خاک گور ترا پہ زوری با۔ ای دوئیں چیزاں اللہ پاک فرمانی، ای علم، ای چیزاں کس نہ، قیامت علم صرف اللہ کرا ہے۔ ان اللہ علیم خبیر، اللہ علم والا و زانتکاریں ذاتی۔ نو گڑا سائلا جست کو، ٹھیک ہے کہ تو قیامت بارا نہ زانے۔ قال فاخبرنی عن اماراتها، گڑا قیامت نشانی منا بگوش گو۔ واجہ فرمائیں، قال ان تلد الامة ربتها، وہدے کہ مولد وتی بیبیا وت پیداک بکن، بزاں کہ قیامت انت۔ اللہ اکبر۔ مات نہ ماتک وتی چکا، وتی جنکا، وتی شکمکا دو دو سے سے سال تک آئی گما سردردی کن۔ آرا آپ و آسا کشی، لیکن ہمے پیداک بوتگیں جنک وت بی بی بنی، وتی ماتارا وتی مولد بنائینی۔ اما تو چو کتا نہ کتا، منی گد استری کتا نہ کتا، منی واسطہ چانگا نگراستا، نان نہ پتکا، ای نہ کتا، نہ کتا، منی گد نہ ششتگا، منی گدانا نہ پیتکا، ای نہ کتا، نہ کتا۔ کئی گپاں جنگا انت؟ جندے جنک وتی ماتارا وتی مولد سمجھگا انت و وتارا بی بی لیکگا انت۔ ای حالت کائنت واجہ فرمائے۔ بچکا بیلا، بچکا گوشی ما ٹیٹ و ٹکڑاؤں کمائنگاؤں، آ وتی پت و ماتانی گوما گر و نیر کا، آ الگیں گپی۔ کمزور جنک بی ماتا نبیتی، بی ماتا ساہ در نے، بی ماتا ہچی نہیں۔ حتیٰ کہ جنک اگر چک و مات بی، مات بری آئی زندگ مبی، بچارا ہچی حال بی۔ زندگی ہر معاملہ، آئی سور بی بی، آئی چک پیدا بی، ہر چوڑ بی بی، آ ہچ وڑا بی وتی ماتا پورا نہیں، بے ماتا بالکل آ کمزور ہے، بے ماتا بالکل ناقص ہے۔ لیکن ہمیں جنک کے کرا ماتار کوئی ویلیو نہیں۔ واجہ فرمائے، آ روچ کہتے وقتی کہ بی بی، وقتی کہ مولد وتی بی بی وت پیداک بکنت۔ اشیا چی بعد واجہ فرمائیں، وان تری الحفاة العراة العالة رعاع الشاء یتطاولون فی البنیان، وقتی تو بگندے پاس شپادانا، درتا پچانا، شوانگانا، وقتی کہ بلڈنگ بنانگے تو گا یکی دومی گو مقابلہ بکنن۔ یک سالی من دبی شتوں، یک بلڈنگی شر خوبصورت پروشگا تا، میں عربی سنگت ات، بگو شچا پروشے شر برابر ہے۔ یقین کا میں ملک میں کوئی بوتی شے دگہ نام یت۔ گوشی تو نگندے آئی کشا دگہ برزترین بلڈنگی ایشیا بنائیں تا آ ٹیما ای نہ بوتا۔ رندا آیا برزترین بستا ای نو وتیا پروشی پدا چیزی سالا بعد ایشیا چی برزتر بی۔ سمجھتے؟ یعنی مفتا وتی بلڈنگا بپروش کہ آ چہ چم برزتر شو۔ واجہ گپا چا یک کٹک۔ انو دبئیا یک اطول البنایا فی العالم برج خلیفہ بنائتا۔ سعودیہ گوشتا ایشی چی برزترین بنانا کار شروع برے پورا بوتا نہ بوتا۔ ملکانی مقابلہ چی واسطہ؟ بلڈنگ بنانگا۔ منا ترا گوشنا کش، منی تی چکانا دوانی، من تو برباد۔ مسلمان انڈیا توکا قتل بوگا، پوری دنیا توکا ہر جاگہ مسلمان سر ظلم بوگا۔ اے ظالم زر سے بلڈنگانی سر خرچ بوگا۔ دنیا مسلمانا گوژن کشی، جہندم سب کشی، منا چی؟ من واسطے بلڈنگ بنائینی بس۔ برو اشانی بلڈنگ بچار۔ اللہ رسول گپ برحق۔ ثم انطلق، پدا ای مرد شت۔ ای گپاں چی بعد مرد شت۔ حضرت عمر فرمانی من نشتو بلے من فکرات ہوئی کیت۔ ثم قال یا عمر، پدا من اللہ رسول فرمائے، او عمر، اتدری من السائل؟ تو زانے ای سوال کنوک کے؟ قلت اللہ ورسولہ اعلم، من گو اللہ و اللہ رسول بہتر زانت۔ قال فانه جبریل، اتاکم یعلمکم دینکم، اے جبریل ات، اتکگا شمارا شمے دین سکارینگا۔ اے جبریل ات، اے اتکگا سوال کنگا، من جواب دیگا تاکہ شما وتی دینا بسکت۔ شمے دین سکارینگ واسطہ جبریل اتکگت۔ تو منی عزیزاں، اے حدیث اگر تشریح بکنے و ما گوشی ہفتگانی ہفتگ لگی، وقت اجازت نہ داں، برا چمدے اختتام کی۔ دعا کنے اللہ مارا شمارا عمل توفیق۔